سلام يا رسول سلام عليك سلام سلام عليه أصحاب النبي والشهداء الكرام ولغير مسالة बेला को सलाम मुस्तफा जाने रहमत बेला को सलाम शबे बज में हिदायत बेला को सलाम मौसवजा वरदा और उसमें मंदिर में शेरे हमला शरबी से कुती आते वो सहा अमीर शरीयत वरतरीत अबुल हासन मुनसिफ मुफ्ती आज़म आका खलील रहमान उनको बेहद कराम बेला को सलाम मुस्तफा जाने रहमत बेला को सलाम शबे बज में हिदायत बेला को सलाम أسر التدبير صالحين صلوا عليه اللهم آمين اللهم آمين ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتعافنا مع الأبرار اللهم آمين اللهم آمين اللهم آمين اللهم فضلا من الله إن الله بصير بالعباد اللهم اغفر لي مغفرة رحيمين إنك أنت الغفور الرحيم اللهم آمين إلهي له خلق مصطفى بواسطه اللهم وجدد الوزير رحمتنا بواسطه اللهم آمين رحمة للعالمين ختم السجاد جرى أحمد روح من محمد مصطفى بواسطه اللهم آمين سيادم في ربنا نستغيث اللهم آمين مولا صداك واسطه اللهم آمين سيادم كالمدد میری خدا کے واسطے اللهم آمين جلدی مصطفى کے واسطے اللهم آمين حضور ابو القاسم جديد رحمۃ اللہ علیہ کو دیگر عبد الحسن عبد الحمید ہمارے پاپو থেকে যত চলে যাওয়া মানে জানা শহীদ হয়ে গেল পক্ষ থেকে হুজুর খালিয়া বাজিকার রাজা হিন্দুস্তান মুহিদ্দিন বিল্লাহ হাসান সদর সবাব রহমাতুল্লাহ জানা বাদ বাদ করেছেন বলে বলেন কবুল اللهم آمين ورسول المدينه تقريبا نبي حياه النبي رسول الله صلى الله عليه وسلم أين أستاذ شهد الصالحين قوس كتب مكتب من مسجد الدرمان وجهدا اللهم آمين يذكرون من الشريط اليوم حسن مصر وكتب وجهدا يوم القيامة تدرى من يوم الأمر وأمرت موتا مشاكل ورشا جرم عبد الحمد الإسلام هذا الوكيل اللهم آمين على مدى محمد الشفاعة الذكر كنا بلمن كرجا اللهم آمين اللهم آمين اللهم آمين اللهم آمين لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم